يالله يا من عليك العبد يتوكل ان لا تواكل بها اهل الكبر والمنه، ويا الله انك تعين الجيد لا يفشل، انك تعين الذي ما خابك ظن، وتعين ذي على الوفا يوفي ويتجمل، وتفرج هموم الذي مسجون في سجنه، والاخاب تامال عبدك فيك يتامل، لان ما باقي الا انت على وطن. المال زايل وكل الناس باترحل، والموت هو حق لازم ما عذر منه، والادمي ما له الا الشي ذي يعمل، اذا عمل خير يالله يدخل الجنه، واذا عمل شر عاد الله فوق الكل، كل حسابه على ربه يخذ منه، والانسان ذي ينفعه الخير ذي يفعل، يشفع نهار القيامه والبعث عنه. من حيث الابن ما عاد على ابوه يسأل، ولا الابو عاد بيسأل على ابنه. ابن ادم وصيك يا ابن ادم وصيك لا تنظر لمستقبل الدنيا وكلا وقد به منها طعنه، انظر لمستقبلك ذي ينفعك افضل، بل العمل اي نعم والدين والسنه. واحفظ صلاتك والزم كل فرض اول، واتبع دروب النبي دي كلها يمنه، والخاتمه حظ من شهد ومن هلل، فاخر كلامه بعون الله للجنه.